السلام علیکم۔ ما اے سی تربت ءِ گوما پرائس کنٹرول مجسٹریٹ ہوں۔ بازار گیشتر کہ ہرچی کمرشل ایکٹیویٹی ہاں، منی مینڈیٹ ہیں، منی دست چرے چیز ما وت نگرانی کن چاری۔ یا کہ وڑی کمرشل پرپز یا فیملی پرپز کہ فارم ہاؤس جوڑ بی، سکیں وشیں چیزے پہ علاقہ واسطہ، پہ علاقہ مردمانی لس مخلوق واسطہ۔ تربت انچیں تنکیں شہرے بنتا کہ اودا مردم کرا آؤٹ ڈور ایکٹیویٹیز یا پکنک پوائنٹ یا وتی جند ءِ ٹائم پاس واسطہ جاگہ نیست ہیں۔ ای وڑی جاگہ بنا کہ یہ چیز انکریج کن کہ مخلوق بیت سٹی ءَ در بیا، ادا بنندی، وتی ٹائم ءَ بگوازینی، وت انجوائے بکن، ٹائم وتی فیملی ءَ ٹائم بداں، پرسنل ٹائم بگوازینی، اے سکیں شریں چیزے۔ الرحمن الرحیم۔ دوست، کفا دوست یک ورنائیں کاروباری ورنائے، کفا دوست کہ اقدام ادا چست کتا، خاص طور پر کیچا اے وڑیں چیزانی باز ضرورت ہے۔ و ادا انٹرٹینمنٹ ءِ حوالہ ہچ نیست۔ منی نزدیکا ما کہ استیں کفا دوست ءَ اپریشیٹ کئیں کاروباری حوالہ اور اے حالاتانی توکا یا این کسی ملائیں گامگیج زرتا باز زبردستیں چیزے اور ادے حوالہ منی خیالا کہ استیں کفا ہا کہ استیں ستا کرزتے۔ منتواراں اے عمل ءِ جند یا اے منصوبہ کہ شروع کتا ورنا ہیں کفا دوستا۔ اے شہر ءِ مخلوق ءِ واسطہ یک مزنیں آسراتی یے۔ تربت شہر کہ ردان ءَ مستر بوان ءَ، تربت ءَ مڈل کلاس کہ شریں وڑے ءَ دیما پیداک ایں یا بزنس کلاسز دیما پیداک ایں۔ خاندانانی واسطہ، خاندانانی انٹرٹینمنٹ ءِ واسطہ اے پیمیں جاگہ کہ آ بلوچ سوسائٹی ترتیب ءِ حساباں کہ چا یک کمپانے توکا ہاں، تو ادا مختلف قسم ءِ سہولت موجود ہاں۔ تو سکا جوانیں گامگیجے ای زورگ بیتا۔ سر، یہ جب فارم ہاؤس ہے کفا صاحب جب ایشی اسٹارٹنگ کتگا، تو ما چیزی چیز کسے ایز این آرکیٹیکٹ انجینئر ما سوچتگا۔ یک تو میں ویدر آرا ما سوچتگا کہ مطلب میں ویدر جو ہے، استیں، موسم جو استیں میں اسا گرم ہے۔ اور ما ایز این آرکیٹیکٹ گوشاں کہ میں زیادہ تر جو گرمی کہتے ہیں، 80% آ چتا چہ کہتے ہیں۔ مطلب باقی کی گرمی کہتے ہیں، آتی والا کانتے ہیں، بلے 80% چتا چہ کہتے ہیں۔ تو اشی واسطہ ما یک پلاننگ سر کتگا، آئیے توکا اشی کہ کلچرل اور ماڈرنزم دوئیں ما یک مکسنگ یک چیز سر ما کتا آئیے توکا۔ مطلب بلاک ورک آئیے وال جو اسے ما بلاک ورک تو کتا اور چت جو اسا کم کے بلوچی پیشی ما اشا ما کم بے۔ پرچا آئیے توکا کسے آ ایٹے سکیں بلائیں کم ابزارب کنگے یک سبب سر ہستے۔ تو ہمیں واسطہ ما کم استعمال کو اور بلوچی یک کلچرل لک کی بھی داتا آئیے رہے یا کٹس جوڑ کتا۔ اور ماڈرنزم کا اثر برو ہے تو اسی توکا ما سوئمنگ پول وغیرہ اور باقی فیسلٹیز جو ہستا ما آ بھی ما کتا آئیے توکا۔ تو مطلب اسے بسم سر ایک it's an combination.